السلام علیکم، سارے بھیݨ بھائی کوں سلام تھی ڳیا۔ چاچی، اے روٹی کھا کے اٹھی۔ کتھوں آئی ہے؟ اے ہݨ پکائی می، تھوڑا جیہا آٹا پئی پکائی ہے، بخار تھیا پئی سی، کیا کراں، سوڑ گھت تے ستی پئی، چلو میں کہ بھورا روٹی دے تاں کھا گھن۔ شاباش ہے مائی۔ کھا گھن روٹی، جیڑھا کجھ تیکوں بݨا ݙتی می، سدھی تھی ٻہہ۔ میں پاݨی بھری آواں ایندے کیتے۔ شاباش ہے۔ ہاں گھن اے پاݨی ہی ݙے۔ کتھوں آیا آٹا؟ اے یعنی تھوڑا جیہا ݙتے نہیں ݙتی تے ول او پکائے تے ول ہݨ میں کہ بخار تھیا پئی سی ذری۔ روٹی تے اوکوں ݙیواں، بکھی تے نہ پئی رہوے۔ کیا کراں، بخار کلہوکا تھیا پئے سی۔ سرے درد آنجی سی۔ شاباش ہے مائی۔ اور میں کہ کھا گھن، کلہوکی شودی بکھی پئی ہے تے فرمایا کائنی جو کوئی میں ہک دا دوائی چا گھناں۔ کیا کراں، آہدی درد تے بوتے چ تے پئی ہے تھئی کھٹ گھت تے تھئی۔ کن گھن ونڄاں، میݙے کول فرمایا ہووے تاں میں گھن ونڄاں۔ ہستی کائنی کشے دی جو میں گھناں۔ روٹی کھا تے میں کہ ول سم پوویں، روٹی تے کلہوکی پئی ہئی تھئی۔ ہݨ اٹھائے می، میں کہ اٹھی گراں کھا گھن۔ اے سردیاں پونیاں پن، نزلہ زکام تے بخار تے شودی کوں تھی ڳئے۔ ہݨ میں کینی کوں سٹاں، میں تاں نہیں سٹ سڳدی، میں تاں ہݨ جیڑھا کجھ ہے جھلیساں ایکوں۔ بکھ لڳی کری آئی۔ پر میں ہی ڳل، میں کہ کل کائنی کھادی سی، اڄ روٹی ݙیواں چا، بکھی پئی آئی، اݙو بخار ہی سی، اݙو ول بکھی پئی آئی ول۔ چلو کھا تے ول سم پوویں۔ شاباش ہے، کہیں توں گھندا ہے آٹا۔ ہاں۔ آٹا گھن آئے۔ روٹی ݙتی سی۔ ہݨ رلے جو میݙے اخیر میں روٹی ݙیوݨی ہے نا۔ ول ہݨ میں پوتری دا کماندا کائنی شودا، او ٻہہ ڳیا۔ میں کتھوں کھواواں؟ جیڑھا کجھ میں کھانی آں، ایکوں اوہو کھوینی آں۔ شاباش، کھا، کھا کے تے۔ چلو، سم پئے، سم پئے۔ پاݨی ݙتی پئی ہے۔ اے سر ول گھٹے نہیں آئی تاں۔ آہدی سرے درد ہے۔ کئی گولی ہووے ہا تاں کئی 10 روپے ہووے نا تاں کئی گولی گھن تے کو ݙیوں ہا سر دے درد والی۔ چلو سر دا درد نہ پووے۔ پچھاں دے وینیاں۔ کیا کروں؟ غریب شودا مردے پیا، کوئی فرمایا ہووے تاں دوا گھنوں، نہ ہووے تاں کتھوں گھنوں اساں؟ کیا کریجے؟ کن میں گھن ونڄاں؟ جوان چا تے ونڄݨ والا کائنی۔ کیا میں، میݙے کول ہے کشا کائنا، میں ایکوں کیڑھی شے تے چا ونڄاں تے میں کیڑھی شے دا دوا کتھ نال گھناں؟ اللہ میݙے پچھوں تاں کوئی ݙیس۔ اللہ ݙیس۔ کیا کراں میں؟ ہݨ اے ڈٹھی پئی ہے، بخار تھیا پئے سی۔ ہاں، میں لا میں تھئی پیا، میں کہ اڄ روٹی نہیں ملدی۔ بخار چڑھ ڳئے۔ چلو تیکوں تاں آن ݙتی می۔ شاباش۔ ساݙا چینل لائک کرائے، جیڑھے بھیݨیں بھرا ݙکھائے، ساݙی ویڈیو توڑ ݙٹھی کرو، سبسکرائب کرائے، گھنٹی تے زور ݙیوائے۔